تربت ء گورنمنٹ بوائز ہائی اسکول شاہی تمپ ء وانگ ء زانگ ء درگت ء یک مردی راہشون خان محمد گچکی بوتگ۔ نودربر ء علم ء زانت ء حوالے ء پربند گوشتگ، گشتانک ء کسمانک داتگ۔ مراگش ء کیمبرج ایجوکیشن ہم بہر زرتگ۔ اکیڈمی ء ڈائریکٹر محمد موسی ء گورنمنٹ ہائی اسکول شاہی تمپ ء ہیڈ ماسٹر دلشاد ء تران کنان ء گوشتگ کہ علم ء زانت کسی ء جاہگیر نہ انت۔ ہرچ مردم ء وانگ ء زانگ دربرگ ء حق است انت۔ اے مراگش ء مول ء مراد سرکاری ء پرائیویٹ ء وت مہ وت نزیکی بہ بیت۔ ہاسیں مہمان نے کہ کچرا چست کنگ ء واستہ ادارہ است انت۔